حبينا نديروا عدد تقاليد جدد في الفريق تاعنا، فريق مولودية العلم. دوكا عندنا درنا ديجا هذا العاده هذه، دوكا هذه المره الثالثه ولا الرابعه كنجيو نسوليو لي زونطرينور تاعنا، نسوليو لهم في حاله خاصه كيما هكذا تاع تريسيبسيون، ونجمعوا وفيها حاضر فيها الملح كيما نقولوا حنا بكري الملح. دونك ان شاء الله مستقبلا نزيدوا نطوروها احسن واحسن، ونعود فيها الاعلام والصحافه وكذا. حنا مازلنا قاعدين نكبروا في الفريق هذا وقاعدين نبنيو فيه شيء ولا شيئين. هذا العام ان شاء الله نكملوا في العادات تاعنا ونزيدوا نديروا افكار جدد اللي تخلينا مرتبطين ببعضنا اكثر فاكثر. تعرفوا انه كرة القدم هي علاقات ما بين الناس، هي حب ما بين الناس. هذا الشيء اللي يخلينا ديما نحبوا نتقربوا هنا من الناس اللي يجيو يخدموا تولنا، والناس اللي راهم يعاونوا فينا في المشروع تاعنا. راح نمضيو العقود الشيخ عبد القادر يعيش، هاز كتاف الرمعي، والشيخ رشيد سعاده اللي بالمناسبه رحبوا به، واحد من الجدد اللي انضموا لنا ان شاء الله يقدم الاضافه. هو الموضوع تاع اليوم هذا هو الاساس، ونتمنوا برك نديروا عام بدون مشاكل، نتمنوا نكونوا في المستوى ويكونوا اولادنا في البوديوم ان شاء الله، خاصه نتكلوا على الشيخ رشيد يدير لنا حاجه سنه، والشيخ عبد القادر يعيش. ان شاء الله احنا وراكم وانتم الى الامام والعمل وهذا هو السي دراس كان جاب كلمه موزونه ومعقوله في نفس الوقت، تحدث على الرياضه وعلى كره القدم خاصه، الا وهي وسيله لتربي الانسان جسميا وعقليا وتحسن المعلقات محليا جهويا وطنيا دوليا وعالميا. وانا شرف لي كمدرب كي جيت من العلماء، يعني ربي ورحمته، جيت شعب العلماء مسؤولين العلماء، يعني ما شاء الله قاموا بيا كما لازم، وانا بدوري ان شاء الله نقدم لكم عامل مستوى عالي. وان شاء الله اخر الموسم ان شاء الله المسؤولين تاع الفريق العلماء يقولوا لي الشيخ سعد لا يريح معنا ان شاء الله. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. انا كلمه يعني موجزه، العام اللي فات هذا العام الانسان يشهد لله كاين تطور ملموس على مستوى التنظيم، وهذا نظن بلي رجع الاراده تاع كل واحد من المسيرين ومحبين الفريق. كاين تطور في اتجاه الاحترافيه البروفيسيوناليزم، وهذا فعل خير. احنا انا نيابه عن الطاقم الفني ونو دو ستاف تكنيك نقدر نقول كلمه اخيره، هو ان ندير كل ما في وسعنا باش فريق العالم ان شاء الله يكون في اعلى مرتبه ممكنه طيله الموسم الحالي ان شاء الله. نقول بعد بسم الله الرحمن الرحيم. ان شاء الله هذا العام هذا يكون عام سبيسيال، يعني شاكاني ان شاء الله نحاولوا ان شاء الله نكوريجيو دو بلوس، سواء في الكوتي تاعكم ستادير ادمينستراتيف ستادير من البريزيدون والعضله تاعو، سواء الكوتي ان شاء الله حنا تكنيك نهضر كي نقولوا كوتي تكنيك ان شاء الله حنا نكونوا مكملين بعضنا، حتى من المدربين تاع الفئات حتى من المدربين تاع الاونسينيور يعني تاع الاكابر. بعد ما شفنا اليوم درنا مقابله تطبيقيه، شفنا حتى بعض اللاعبين اللي مسيو يعيش قال استاذ مد عليهم لمحه مليحه، اللي قال ان شاء الله هذو اللاعبين اللي نعطيو لهم نفسحوا لهم مجال، نفسحوا لهم الاستاذ الملعب، نخليهم ان شاء الله يمدوا دو بلوس. احنا ان شاء الله نتعاونوا ان شاء الله مع بعض، وسامي يجيب كي نقولوا كي نوصلوا البوديوم ولا نوصلوا حاجه، سامي يجيب غير مسيو يعيش واحد ولا اكس واحد ولا يدرك تكافل تاع الجميع ان شاء الله. ليتيليد ان شاء الله نقولوها بكل صراحه من لو بريزيدون حتى لو غارد ماتيريال والكوتي تكنيك ثاني بيان سور ما يكون يتكامل مع بعضها، وان شاء الله نديروا دي بون ريزولتا ان شاء الله.
quelque chose. Un mot à dire. Je vais d'abord saluer tout le monde et remercier Dieu pour avoir retrouvé tout le monde en santé. Et je me sens déjà, tout ce que je peux dire, c'est que je me sens déjà un enfant de la ville. J'ai été bien reçu ici, on a fait un bon travail. Un travail qui a été fait par les autres entraîneurs parce qu'il ne faut pas aussi négliger les autres. Ceux qui ont commencé et ceux qui ont continué. Donc là, nous sommes dans une lancée, c'est de donner une image vraiment forte à la ville de Elma, en éduquant aussi nos jeunes. Donc nous sommes comme leurs parents et on doit, en faisant notre travail, penser qu'eux aussi, ils doivent transmettre demain. Donc on est là pour que cette éducation puisse perdurer et que tout le monde en tire profit. Donc on a aujourd'hui un patron qui est riche. Ma mission aujourd'hui c'est de l'accompagner pour qu'il puisse réussir et pour que tout le monde aussi puisse y arriver. Donc je vous dis d'abord félicitations pour le maintien de la saison parce que c'est pas toujours facile. En football, on ne sait jamais ce qui arrive. Donc, et puis, il faut mettre tout le monde au concours, en concours pour qu'on puisse chacun donner le peu qu'il peut pour que l'équipe puisse arriver. Donc, ce n'est pas un travail seulement du coach. Mais ici aussi, comme vous avez dit, j'ai appris à regarder avec les yeux des autres aussi. Donc là, je crois qu'il faut que tout le monde apporte son concours pour qu'on puisse ne pas garder derrière pour après dire. Chez nous, on dit souvent qu'il faut pleurer avant. Il ne faut pas toujours pleurer quand c'est déjà fait. Donc si tu veux pleurer, il faut aider avant de pleurer après. Donc si tu n'as pas aidé, ne pleure pas. Donc je vous dis merci de m'avoir accepté dans votre famille, dans votre pays. Et moi, j'ai toujours quelque chose à ramener chez moi, c'est-à-dire que ce que j'ai appris dehors. Et j'espère que c'est aussi pour moi un profit d'être là et d'apprendre, surtout que j'ai aujourd'hui un docteur devant moi. Je veux en profiter à fond et je veux dire aussi merci. Merci encore à tout le monde. بسم الله الرحمن الرحيم. أول شيء أتمنى نتمنى بس احترام لجميع المريدين لنا. نشكر أول شيء نشكر إدارة المديرية العامة على وضعها في شخص المتواضع. إن شاء الله الموسم هذا يتم الطاقم الفني برعاية السيد يعيش وباقي الطاقم الفني إن شاء الله ندير موسم جيد. وظهر بصوره جيده احسن المواسم القادمه وكذلك ما ننساش كاين عنصر هام في الطاقم الطبي ان شاء الله نتكفلوا مع بعضنا ان شاء الله ونعطيو صوره جيده على وليد العامه لان تستاهل اكثر ما تستاهلش تلعب على البقاء فقط سنه العمار وشكرا ان شاء الله. كثير تكنيسيان تاعنا عملناو من سينيك بينا ونكمل. بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على أشرف المرسلين. أول حاجة حبيت نقولها إني نشكركم على هذه الدعوة. كما قلت أنا والبيجان تكنيسيين هذاك لهنا. نتمنى إن شاء الله كل التوفيق والنجاح إن شاء الله في الفريق تاعنا. وهذا تقليد غنشوف فيه جديد إن شاء الله يتواصل مواسم وموسم إن شاء الله. وكما نقولوا إن شاء الله بالك إن شاء الله بالك راجل متواضع كما نقولوا بالدرجة العب يبان إن شاء الله من خير إن شاء الله. إن شاء الله. واه مصطفى نشكر السيد الرئيس الدعوة اللي تقدمها لنا
شاء الله نديروا موسم جيد هذا العام. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. ممكن جماعة بتاتر يعرفوني كاين جماعة سي شيخ يعرفونيش عبد الرزاق حركات فيس بريزيدون دي كلوب ام سي بعنا. الله يسلمكم مرحبا بك في الفريق تاعنا نبقاو كلهم معروفين. سيتادير شوف انا كاين ملاحظة برك نحاول نديرها au point de vue تاع لي جون سيتادير بور l'équipe senior, on ne s'inquiète pas. Il y a M. Yaris, il y a M. Hans, il y a le staff technique, c'est-à-dire tout le monde connaît tout le monde, on s'inquiète. Moi, je parle beaucoup plus sur la partie des jeunes de la formation. Le but de la formation, ce n'est pas de classer le premier, ou bien de classer le deuxième, ou bien d'obtenir le championnat. C'est le but de la formation, c'est de former, de retenir des joueurs qui peuvent atteindre l'équipe senior. On est en train de dépenser beaucoup d'argent sans qu'on ait la possibilité de sortir un joueur. Pour cette politique, ça cesse au niveau de l'MC de l'année. Il faut qu'on essaie de former des jeunes qui peuvent intégrer l'équipe senior. C'est tout ce que j'ai à dire. Salam alaikum.